بسم الله الرحمن الرحيم كلن تي وعن داود يال كسو دواد وريسغا تدبات كو ادن كغا ايمانيا استوديوها تي في غا يونيفرسال اي مغالدا نيروبي برنامج كينا وريسغا تدبات كا وها مارتينا وا اقونيهان كا سوماليات ان بروفيسور عبد الوهاب شيخ عبد السامد او كفالودا ارمها جيسكا افريكا وحنا برنامج كينا كغا هادلي دونا مانتا او انو ديردا كوسارينا هشيسكي دوان كسو غبغبوباي مغالدا غروغو اي مامولكا بنتلاند اي ودخيا دولدا فدرالكا سوماليا iyo maamulka Puntland sidoo kale goob joog ay ka ahaayeen ee beesha caalamka professor heshiiskaas waxaan ognahay waxa ka soo baxay in qodobo dhowr ah oo isugu soo dhawaanayeen ama lagu heshiyay dawladda dhexe ee Soomaaliya in sidii loo hirgelin lahaana beesha caalamku ay daba socon doonto xogogaal u ahanayso in su'aasha ugu horeysa ee barnaamijkeena waxaan jeclaan lahaa in shirkii madasha qaran ee wada tashiga in waxa inta badan maamul goboleedyada iyo dawladda dhexe ee Soomaaliya ay qaateen in 4.5 wax lagu soo xulo maadaama lagu jiro 2016 si loogu diyaar garoobo in mustaqbalka in 4 sano ay soo socoto waxaan ognahay 4.5 xilligaas inay ka biya diideen in dawladda ama maamulka Puntland maxay ku qaateen bay kula tahay xilligan in Xamdi run ahaantii in shirki madashe ka dhacay Muqdisho bishii January waxay isku waafaqeen in 4.5 doorashadu ay noqoto aydo yani maamulka Puntland ay ka biyadeen oo dhayn arinta macuuntumayso sidii loo fiiriyo way ku saxsan yihiin maxay yeleey markii xukuumadan ee la yiraahdo xukuumadan hadda oo kacay Xasan Sheekh Maxamuud yani oo dalka qabtay xukunku u qabtay sanadka 2012kii dadka Soomaalidu aad bay rajo badan bay lahayeen in nidaamkan qabaliga laga baxo maartay oo marka xukuumad maadaama xukuumad rigl la helay oo joogta la helay in laga bixiyo marka xukuumadda Axmed Runti ayaa may ugu horeysay isqaab soo wadi fara badan ayaa dhacay oo tiican barbaray dhowr prime minister la bedelay yani xogow way ka gaari weys xukuumadii soontay inay macnaa yani ay hor u socoto laakiin waxa la saaray marka guddiga madasha la yiraahdo ayaa la sameeyay guddigaas marka wuxuu go'aansaday xamarku eegay xaaladda ama marxaladda maanta uu wadanku marayo waxa marka la siiray waxay is dhahay marka in 4.5 ka hadana mar labaad bal lagu fiiriyo in macnaa yani in 4.5 ka macnaa in lagu fiirsho bal in lagu gudbi karo Soomaaliya yani doorasho hal cod ah iyo hal macnaa yani hal qof ah in Puntland ay ka biididay way ka baxday marka la fiiriyo yani Jubaland iyo Martay Southwest State of Somalia iyo Galmudug iyo kul way ogolaadeen in runanti in waxa ficneyd maadaama yani xaaladda waqtiga jiray ay sa ahayd dad xadaariin ay ahaayeen runtii wada gobol xadaariid ay ka soo jeedaan in ayagu hormoodka noqdaan ficneyd madmada umada Soomaaliyeed inay hormoodka noqdaan ayaa wanaagsanayd dadka wadad xadaarad lagu yaqaan oo wadad macnaa xukun lagu yaqaan oo wadad macnaa Soomaalimo lagu yaqaan ay ahayd marka waxa uu amooday sidii loo fiirin inkastoo waxay ka biidiyeen ay saxsanayd haddana waxa ficneyd maartay inay yani u tanaasulaan Soomaaliweyn inay u tanaasulaan maadaama Soomaali dhac isku biishubatay dalka waa dal macnaa waxa way runtii burburay oo waxa way yani isku cilcilnay weeyaan marka een ayaga runtii waxay ahay dad macnaa yani runtii Soomaalnimada ayaa ugu weynay ilaa hadda yani may gooyin oo Soomaaliyan ka goona maysan dhihin laakiin een xogu waxay ka biidiyeen nidaamkan qabaliga ka biidiyeen oo runtii dad badan oo Soomaali ah ay runtii aaminsiin kale wadno kuma aha midalan Xamdiyey een wadanka Afghanistan iyo wadanka Iraq Iraq markaad fiirisid Soomaaliya maanta waa kalita toorasha ka dhacday oo hal cod iyo hal qof ah Afghanistan ayadoo maanta yani daalaban ay leedahay qofkii soo coday fartanka gooynay leedahay ayaa doorasho ka dhacday oo dadka ka biidiyeen oo doorasho hal cod ah iyo hal qof ay dhacday marka Xamdi een way ku tacsan yihiin in wadanka doorasho waa ka dhici kartay markaad fiirisid Puntland way xasiloon tahay markaad fiirisid yani Jubaland waxa uu askeer xasiloon tahay xamar eriis waxa xasiloon tahay yani galmudug xataa yani gobol waxa jira degmay waxa jira runtii aad iyo aad xasiloon jira marka waxa xasiloon ka tahay runtii waa way dhici lahayd in doolasho hal cod hal qof ay dhacdo ana had Soomaaliya ka dhici karta ay waan la qabaa laakiin in mushkiladii mashtaal waxa weeyaan yani midnimada Soomaaliya iyo qarannimada Soomaaliya iyo dadnimada Soomaaliya ayaa waxba ka muhiimsan Soomaalidu waxay oran jireen walaalka harub dhiga uu ku cabsiyaa walaalka harub dhiga uu ku cabsiyaa macna waxa tanaasulku waa fiican yahay marka mid xogaa ayaa ku yiraahday ilaa waxay ahayd maadaama dad macna Soomaalimo lagu yaqaan ay ahayd hadii marka Soomaaliya intaan ka bixi weyday in yani midnimada ay fiiriyaan bay ahayd oo qarannimada la fiiriyo
ومسومالي مدلا فيري بهيت تاسح هو أي لغود اللي لا يماهني فكرة ده 4.5 كيني حطها هي قف كستو سومالي ما أنتوا قرنا يا قف كستو سومالي وجوحود يرجلنا يا وحلو يقان كلا نزمو يرجلنا يا أو سومالي أي كبح لو لو بهاي هاي ما أنتني واحد مرة الله سومالي سدح حزب بالله سمي يبا حزب ديمقراطية مد معنا إسلامية يمد نشناليستي على اسمه أنا يا بور الله بارت وعم أنت اللي قتك أبو ومد صوبايا معنا يعني حزب كستا يعني حزب هدي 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 الإسلاميين إسلام حزب إسلاميين عضيان هدي يعني ودنيين حزب ودني عضيان هدي الديمقراطيين هنا ده يعني يانج جيرنيشن أو بدل الديمقراطي أنتوا بدل حزب الديمقراطي جاي تبقى عن وصار سأكون في عنان ليس كستا والله الله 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 كييره لكن يعني حتى ما تني صو نقدان أو أي صوبان لماذا معنا يعني تحجليان ومعنا من ماذا قرن كي تحجليان ومركا يعني أي أقلاذان يعني بل سنة بل بل دورشة وينيلينا يبدي دمان كفي سنة يدهان وحلوقة ماني كرواي إن مركز في رسو إن 4.5 كه إن ملاقيه كرالفت الكودا ضد بقى فرصة ده هذا أي تهاي ما دام ديجان نذا بدن أنت بدن ديجان نذا قار كود معمول أوسك جيرن ومعمول قار ولد اسم الأجران ديجان ولد عن تدولة أي سن كجيرن ساد ضد كاس حتى حقوق ده 4.5 قبيل كست إنه سأركي كرام الله أركه ولا 4.5 كو حويان ومحنت إلهي أمد الصومال صدري أهيت فكرة داني أمد الصوماليات كما يمانين عدو الصوماليات باسميه وحونو كنت لقالي أمد الصوماليات إنو كورا قيبيو وحو كنت لقالي أمد الصوماليات إنو كبهدلو أمد الصوماليات إنو يسولي غطا روكعين أمد الصوماليات إنو كل جوجي دلو وطلقالي 4.5 كان حل ماهان لكن هادو سند حويان يعني أمد كلا دارتي وكلا إبنودي وكلا تسعطي أيا لسوكينا بلا أنت بلهرت أنت هادا أنكو أسكو أفقنا برسانتا أوقذبنا وبهذا هريد تاجنتا ما هن يعني وح ما أنت يعني لقفر حما هن 4.5 وح ما أنت يعني لقاتنا ما 4.5 وح ما أنت مدرس ما الله شجر ما 4.5 وحويان وحويان ومحنة وحويان وقضح وحويان وأهرين مرجله أمد الصومال لا رح يجوا ويان الله قط على قال أمد الصوماليات إن لقوا كل الدروب معنا لقوا كل وضل الله قط على قال ويان سكست بارين تها هاتا سكست بارين تها هاتو صوماليا ما أنت محمد دارنتي نسويرة كبنيسة محمد دحوجا مسكين حوا كر سويرة كعيسى هذه اللي ما أنت ورني بال 4.5 كي على قط الصوماليات أنوك هني أبلان كده قلنا لكن عن وسان قب حيران فرق ده قلنا أيها ونكس حكومة دائما بحد التاجن حكومة دور كعية مدعين حسن الشام حمود أي هي ترنتين يوحن السنة كان لو كن اللي حطوا من الدور شتى الدياريسو ومعنا أقل كبرمان يعني الدور شتى يعني قرن بدو الدور شتى الدياريسو يعني دستور كايد ما يسترتو يعني أقل كسر أقل قضية شيء معناها أي سميسو يعني محكمة دي الدستور كذا أي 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 سميسة أي على جربي لكن هسه هات يعني سقاق بس حق الدولة أحد أي رونت أي الرجادية سك استبها هاتا يعني السنة وسود ذالي وحبذا وحبذا أوقف صومي وحبذا أوق وما يوقف صومين مركو أي كمدة مر حيابنا أوقف صومين كمدة أي كأي كأي كمدة هيد مركا هدي ما أنت ما أنت ما أنت حالة ما أنت ماشي أنا يتاجن تاعي يعني اللي يروح محلوس من كلية ولا تاجن هذا ماهن وهم تسمى مركي كيف فكر طوعا سنة وبعنا وروح ويدعن حالة منك ماشي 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 نتاجن تاعي سنة هروس عنكرنا سنة طلاب قادة كرنا يعني هدي الصومالية ده دي ست نزلوا ويان صومالي وماذا بدل ما ترون ترين يا مارت أو ما أنت ودين ترون ترين جعلوا كفت جعلوا ويان مركا تاين لقى فكرنا أتبيو في عن تاعي هالشيء كان هذا إن جرو كدعي قطبة كصباحي إن قطبة أصلور كأدقن قلنتوا ذا والاسكر ربع بس عالم كنا أي هرمود وهانيسو een iyada waliba aan ognahay in wasiirka arrimaha dibadda ee Ethiopia oo arintan ugu hormuud u yahay maxaa is leedahay waa dhaqan gali kara heshiiskaas horta xamdi waxa ayaan dara ah een umadan kunol Puntland dad lagu yaqaan Soomaalima in maanta yaani beel caalamay inta u yirtaan ay yiraahdaan Soomaaliya anagaana la heshiisiye Abdulli Ali Gas professor Abdulli وأنا رنتي أنا قاعد وتحجليه رنتي أنا قاعد وقيميه إنه متعلمة لكن واحد مده حقوق مارتي يعني مشان كفيلة إنه سنك صباحين محي لي إن ما أنت إتوبي هنا للحديثه وحوي أيام درد الصومالي وكهب ستيك متى لواتني أفرطان سنة صدفني إتوبي ودن الصومالي جيران له وضل دنبضني نقدر حيان إنك الصومالي ذيك قدر حيسه حدنا وضل يعني الصومالي أنت بدنا إذا قال لمن ورنتي عدو مفر بدنا عدو نفر بدنا كده حيسو إن نين ما أنت متعلمة PhD وتا بروفيسا
يعني ولالكي وديده ودن جيران ومرت وركيله رنتي وحويان أرين لقوا أماني كرماهن وحي هيت إن ولالكيس وتنزله ويرى ولاله وسانا وحكا قلدين هنا سدنا وحيال لان صعنا رنتي لان هذا مركا تكتيت وما أنت تقروه تكتيت أما تبوساسة تكتيت أما تقال قاعة تكتيت تدك الصومالي كله وذي جوغان وحما قمال أسلا ده بوساسة مركا تكتيت صومالي كما قال مره أما قنفرها كي ماذانا أما روقويها آذانا أو قبل قوقوي قلبتها كي ماذانا أما حمرها كي ماذانا تكتيت لا وذي جوغان مركا هذه ما أنت أسفرز ما أنت أسفرز بنانا وحي هيد إنه ماشي إذا عيدا غرا كأساسا عيدا غرا ليه هاي صومالي لادو كأساسا وربوت لان كريانا هين وهو مركا يعني عيدك الصومالي ومشى كديسة ما حي اللي بانتو متعلم كريان هاي السنة وهاوا متعلم كريان بانتو نم بروفيسور جاريون هاي السنة السوق وهاوا كفانيني مركا يعني ما انت مشى كبي لابو عيدا غرا كبي لابو الصومالي عيدن كده واساسه ودسه عيدن كبدا كوي عرك كوي نور كوي الصومالي ويجي الصومالي هاي ما انت اللي قربي ما انت يعني هاي اللي قربي مركا محمد دحت عبد الله وحنا غضين ما بقول كن كسوقي وينو السي أو هالشي اللي سي معايا لما أنت يعني إنه يرى هذا يعني حنا حذيو بيش عالمك رنتي وهرن رنتي آديات لغن حويان معايا لي إن وحيري بيش عالمك ولو هرك عي وزير كان هذا دي ثوبيا أي هشيس كان طبعا جلس لغة في ذي إنه هجاجيو سؤالش مركا مسكحي إذا ما أنت بدنا نكون نقول يسوي هاي إن ما أنت ما أوران كريسة هذه باكستان حد هذه السعر ما هي وعار ما كت ما تكجر ودك هندية صوت قلمية معقول ما عالم كنا ميلاي إن باكستان أي حد هذه سو أريمها ما أنت هندية كجرة عالم كنا ميلاي إنك استوى ما أنت يتوبي ده رئيس نهين يتوبي ده عصب يكون تكفي عن تاي يتوبي ده رئي كفي عن تاي وأنا من كان لا يرد هذا حكم هاي يكفي عين لما يروح يعني حكومة ده رئي كفي عين هسه ترى هذا ما لقوا شيء لما يقام سومالي يتوبي لقوا شيء هذا لما قرناه إلا هذا ما لقوا شيء لما قرناه سك استبار انتهى هاتو إن بيش عالمكو إن سومالي ده إذا تيجي ترى ذاك قضاء ترى ذا سومالي كقضاء بيش عالمك كم قضاء هذا الشيءان وأي معنى ودك إذا ورميه بل سيدان هدا أن قادنا لكن لو كن اللي حي طبعا مركيان يعني حكم عصو حكومة عصو أي صوغة شا حكومة عصو صوغة شيء وين كيف فكرتا مركا إن ودنكو أي جالسيسا يعني هل عط يهل قف ومركا سيو اللي وحلو بها هي أونية سميعة سيو حلو بها التنازل وكل هاي هاي هدا محمد دحو الصومال ذوي صور رئيس نيسا مركو هرا أنت قبيل بيتاجنيات هدا قبل أي سبي مادي بأردو الدين بيت هذا الدين تودوا له واحد وواحد وسوى سيرة ما نيا لكن وحلو بهاي هاي مدحوين عبد الولي هي حكومة ده رير بنتلهم جودهام با هنا الصومالي أي نقطة مثال نقطة بقى يلا بهاي هاي مركز تاريخي لا يدع ذا مارتي اللي بنتلهنا جدي بنتلهنا جدي وعالم كسوق تجا وعالم كأي قال سؤال صوص صبا سيدنا يرى معنا راسه للسوق البنية خارتو ما سدا إنه يستكوي نذرنا لو بهاي هاي أو معناه يعني أي لو بهاي هاي إنه الصومالي هو ما أنت مدح هذا وعي جويان مسكح هذا وعي الصومالي ما أنت مسكح هذا أي جواي مدح الصومالي ما أنت أي جويان مدح هذوب وقوض الصومالي وجر نيسا مركا إنه يسأ سؤال كان بالرا مركا إنه مدح الصومالي سؤال كان إن الصومالي معناه ما أنت وحنا قو كرتو وحنا قو إن مارتي مركا أي معناه يعني الصومالي أيه هجر بحان ومد الصومالي يسو كيران ومد الصومالي يسكت دوان ومد الصومالي أي مذيان إن ما الصومالي وحنا قو كرتو تذكر موجين لهذا كان ويان مركا واحد مدارون تدي برهن بطلان سو نغم يان الصومالي واحد مدارون تين أي ولي هي وفانا لفرق قد فرق ما قد نايت أي مدار أي مدار مارتي ها تذكر بسيرك ولا جسوا أي هايين هدي مركا تذكر بسيرك اللي جسوا أي سو نغم يان معنا الصومالي وحوي فانا لفرق فرق ما قد نويان ها مركا نحفي يعني مدحت الصومالي قبسك فرح بدين إسكنافته ودنكو مرحلة حنب مريا مرحلة مانتو ومريا نيك بحيان وطريق ما الفع نيك قلان قفك معنا قفك استو مدحة الصومالية ومانتا يعني ما قبلتها حكومة أما حكومة اللي حاكو جرو أنه مان تاريخ من كقرينا تاريخ أي أخرستا ومد الصومالي المهضة أي أخرستان أي أنك قرينا قلن كينا يبوغينا كوعيل بحينا وحان لنا هاي وحان لنا ورمية وطريق ما لحنا كقلينا ورنميه ومد الصوماليات اللي انت كثيرة ورنميه ومد الصوماليات هذا انتها كتورنا ورمد الصوماليات هكذا يجينا مد معنا يعني هادو اي قرون ايسا
وعادوا قصواي ما أنت وقصة أوسك قصة يا مارتي مش شكرا إلا أنا أكون حجرنا مش شكرا إلا أنا إلا أنا ومعنا أنا مش تجنو مش شكرا إلا أنا ومش أنا تجنو ورمش أنا وين أدو حد كبح ذان وقرن كمان إلهي وحيد السيء دول أدو دربو إلهي السيء مارتي دول قروح بدون السيء إلهي وك إلهي وإنكاد لا يهي إلهي سبحانه وتعالى وإنكاد لا يهي ورجلكي دو قروحي إسلام بو إنكاد جاي دول نرسم بو إنسي بدأ أدوك ودارو إنسي خيرات بو إنسي إلهي بعد كرتان هذا أيضا لباتني أفرت لباتني أفر سنة دلكو دون سنة هاي أي ودني هاي نوكيني إلى الشيء مركب برنامي هو ما أنت سوماليا وحلاج لا يهي نين ما أنت سوماليا يعني كريسماتيك ليدا أو صباحا أو كريسماتيكا أو ما أنت أمد كبي حين بك ما أنت هايستا تايا مشاكا مقال حبدي برفصار إن 4.5 لقاته أو وحلوكو صور لسو إن وحكا سهور جيستة بدلان كلية ما هماملك بدلان dad badan oo Soomaaliyeed oo iyaga arkayas qaba jiro diidana maxay kula tahay nusqaanta horta 4.5 uu leeyahay la dhibsaday 4.5 kan markii horeba umada Soomaaliyeed adawga Soomaalida u keenay waxa weeyaan afar qabiil oo weyn ee qabiil loo ee qabiil sanad qabiilada minority la yiraahdo ayaa 0.5 laga dhigay markaa mushkilada mashtaala waxay tahay umada Soomaaliyeed ayaa u qaybiyay 4.5 goormay ku heshiis umada Soomaaliyeed 4.5 gormay macnaa yaani waxaan yaa u keenay mid kale waxa weeyaan qabaailada Soomaaliyeed hadii ila 4.5 waxa lagu qasay daliil ilaado meesha waxa ka baxaya qabiil ba ka baxaya oo macnaha ay dhici lahayd inuu ka soo baxo qof Soomaaliya macnaha sabta bixiya ay dhici lahayd inuu ka soo baxo qof Soomaaliya macnaha yaani maanta yaani dibka maanta ilinta ka tiro marka mushkilada meesha la waxa weeyaan 4.5 naftirkiisa ayaa haba yaraatay ahayn wax macnaa logic aan ahayn oo qabaailo fara badan oo Soomaaliya ku dhaqan oo ku nool oo waxa jira xataa 4.5 ka xataa gelin jira waxa taa ka mid ah baajira marka waxaad boodaa runtii waxa weeyaan waxa lagu kala fogeynayaa qabaailada Soomaaliya lagu kala fogeynayaa mid kale 4.5 nuftkiis aan bakad fiirisid hadii maanta la yiraado 4 yani waaweyn 4 qabiil waaweyn hadii la intaan ayaan siinaa dalayra intaan qaata baarlamaan inta baad ku leedihiin ama aqalka sanadka intaan baad ku leedin la yiraado ayaga dhaxdo hadan is qabsanaya ayaga dhaxdo dadan isqabsanaya oo macnaha diriraya oo dhahay waan intaan waa heer hebel alsi intaan hebel lagu yiray intaan saal lagu yiray marka umada Soomaaliyeed masha waxa ka baxaysa marka inuu masha imanin wiil Soomaaliyeed oo ilaahay cilmi siiyay ilaahay aqli siiyay umadan samata bixin laha inuu soo bixina suurtagal ah oo masha uu ku jirin ba wadankan uu degan yahay marka mushkiladani waxay horineysa oo ay kor u qaadeysa oo ay dilaysa Soomaalnimada ay dilaysa مثلا كوشيغي حتى وحيابها الصومالية ومنطقة الصومالية اللي قدري بحاكمي ذا وحلو يقان كلا نزل منك الصومالية لبا جنسيات بولها جنسيات وحيا هيد أنا هو الصومالي بانا أنا هو مسلم بانا أنا هو الصومالي بانا وحلو قدري 4.5 هذا ما بجرت بانا محايا لكلا نزبكي أيا اللي قد لي هذا في القبلة ذا نات صوب حي قبلة ذا هذا الأبورة معنا ما القبلة ذا كل قد يعني قبيل كسي كل سينهين مركب اللي يدور هذا كنت كيم بعد بنت لنا بان كيم بعد كله أبو حان كيم بعد قل مدك أبو حان كيم بعد نوت ويستان كيم هذا أبو حان كيم بعد جب لنا بان كيم هذا أما قبل سترة سترة استيد بان كسر دولي هذا أوتوماتيك لو حمس كذا كسر دعي قبل كويا كسر كسر دعي اسمك وأنا وحياة بها عدو الصومالي قلت لك ما دانين هذا لا تورو oo mudda macna labada qabiil macnaha oo isdiriraysaba la si kala fogaayay maartay waxyaabaha aad uga shaqeynayay kuma tahay in umada Soomaaliyeed la si kala fogaayo qabiilado isku diro oo barka la saadan la si kala fogaayay marka 4.5 kan waxay dhirigelinaysa waxay tatareysa oo baabiinaysa Soomaalnimada meesha waxa ka baxaysa Soomaalnimada ka baxaysa marka ninka Soomaali iyo Soomaali baan hawada dibta barka maxaa lagu dilay 4.5 lagu dilay anigu muslim baan ahayna waxa lagu dilay fasaayishan macnaa hubaysan maartay ama al-shabaab ha ahaadana ama itixaad ha ahaadana ama dambi jidid ha ahaado ama wuxuu rabaa ha ahaado yacni qofkii soomaaliga ahaa markuu aan muslimaan adiga xadda xarakada ka tirsan wali bisbaad ahaatid muxume adiga ma dambi jidid baa tahay mise waxa tahay yacni al-shabaab baa tahay mise itixaad baa tahay mise tabliiq baa tahay adiga mise ahlus sunna wal jamaata yacni mesh waxa ka baxay soomaalimada ka baxday yacni islaamnimada ka baxday islaamnimada baa ka baxday meesha marka labada shay waa laba shay oo cadawga adeegsaday inuu ku tirtiro umada Soomaaliyeed marka waa mid aan 4.5 ka ah oo kalanism ka ama waxa loo yaqaan qabiilka xoojinaysa iyo mid aan macnaheeyo yani xarakaadkan soo baxaya maartay ee hubaysan ee ayagu malee u socdaan aan garanaynin taana waxa waruntu waxa waxay dishay islaamnimada Soomaaliyeed islaamnimada ay ka dishay marka 4.5 ka dibkaas uu leeyahay
دولت فدرال سوماليان لانه ان وحاجر دولت قبلاتيو دولت دي دحي هوستاقة وكمد اه ان مامولك بنتلان ودولت قبلاتك اوغو هرية سوماليا ده هدنا موغده ما انتل ايه كارو وامد لغوفاني كارو ان انت بادن مرك هشيس او يمادو او دولت دو مركاس وحلا كينو اما هاد كان هاد اما كوي كسي هرية هادو لبدا مامول اسم فهمان دولت ده دحي يه مامولك بودلان ان انت هم بمامولة ذكر لغارين محاي كلاتا هاي عقبة ده هجرة ما دولت ده سوماليا dadkii u dhaxeeyay ayaa ilgaar ku haysa maamulka Puntland oo cadaawad gaar ah ay ka dareemaan ma iyaga laftirkooda waxaan dadka u muuqan ka aragti dheer oo durba wax fahma hayta dhibaatooyinka la isla fahmi laayo maamul kasta iyaga la u soo taagan yihiin Puntland waa dad xadariin bay hayaan oo xeebaha dega oo xukuumada farbad hatta xilliga Soomaaliya ay qabi qabil ahaan jirtay ayaga salaadiin iyo boqor ay lahayn jireen laakiin mid aniga ka way waxay tahay war Soomaalimada ay qabi jirteen awiya Soomaalnimadii aad qabi jirteen oo dadka isku keenay dadka isku keenay jiray ma isku keentaan maanta tiiban xogol aan ka Soomaaliya ka maanta kala adahay mid kale waxa weeyaan in yani inaad xogo maarti yani adiga aad umada kale umada Soomaanta maanta marxadda maanta Soomaaliya maraysa bedelkii dadka aad midayn lahayd inaad far gooni u tagaan aad noqotid waxa runtii dhibay keen umada Soomaaliya bay u keenaysa idin kana waxa Puntland farta lagu fiiqayaa oo leey warramiyo wax kasiis kasto Soomaaliya ay sameysaba Puntland aad diidaysa marka waxay leeyahay dadka qaar waxay ku xabanayaan yani waxay dhahan Soomaalida murad aan anigu yani aan joogin aqbal maahan watiha ka dhigana xaaladda maanta Soomaaliya ay marayso way ka duwan tahay xaaladihii aan soo dhaafnay xaaladda Soomaaliya ay marayso waxa weey dalkii ba ahaadaan ka dhacaya dalka jiritaanka Soomaaliya maanta ayaa burburaysa Soomaaliya maanta ay dhici karto maabki inuu ka tirmaayo dhici karto marka hadii aadan walaalkaa u tanaasulin oo aadan ugu tanaasul wax badan aadan ugu tanaasulin oo qabka isla weynanka adiga aad qabta aadan laqin waxa weeye wax ka weyn ba ka dhumaya waxa taa ka weyn ba ka dhumaya marka markasta ayan Puntland farta lagu fiiqo oo la yiraahdo war idinku markasta oo heshiis dhaca maxaad idin gooni isu taagtaan maxaad idinku macnaa yaana dadan maartu waxaan raali ka banayeen maxaad idinku dhaadaan macnaa yaana waxaan anaga wadin aqbal maan dhaadaan war maxaad umadaha kale ugu yeertaan oo macnaa dadkan wadamada jiraanka ugu yeertaan am beesha caalamka ugu yeertaan arinta arin in ay la wadiyo in ay la wadiyo in waa arin muhiim waay waa reer Puntland la wadiyo taayde oo umada Soomaaliya ka garbaxaan umada Soomaaliya inay ka garbaxaan ayaa loo baahan yahay maxaa yeelay inta bada arintan way soo noqotay marka haday soo noqotay way walaalkeen way marka walaalkeen aan waydiina war waxa ka maqan waxa ka maqan sheeg arin maanta wallahi waxba kama qaba inay maanta reer Puntland ayagana xukumaanba waxba kama qabaan I have no problem with that badalkii nin jiraan Soomaali xukumi lahaa in ayaga xukumaan maanta wax ka qiimo badan ma leh nin Soomaaliya oo maanta sharaf loo ku xukuma soo kaaga ma ficnaan jiraan oo ku xukuma adiga soo kaaga ma qiimo badna laakiin taa inay fahmaan loo baahan yahay markasta inay far yani far buuqata ay noqdaan waa laga wanaagsan yahay marka waxa loo baahan yahay in umada Soomaaliyeed ay u noqdaan misaal u noqdaan umada Soomaaliyeed example ay u noqdaan umad si mid kaliye runtii aan ku aamani karo Puntland waxa weeyaan maanta Puntland ma ka tagtid horan waa u sheegay dadka Soomaali wax kama qalma laha yani meel kasta qofka Soomaali oo jooga taa waxa runtii waa lagu aamani karaa aad ba taa ugu aamanaya waxa ka maqan waxay tahay xukunkana in ay saas kulo sameeyaan inay sameeyaan oo xukunkana macnaa ayaga umada Soomaaliya hormud u noqdaan ee markasta yani far dheeraatay noqdaan oo macnaa markasta caalamka ay u gudmado xagga u istaagto Soomaaliya kala go'eeda xogo maartay ay marba isi muujiyaan runtii waxa weeyaan waa arin loo baahan yahay salaadiinta iyo cuqaasha iyo madaxda Puntland inay ka jawaabaan hadda heshiiskii u dambeeyay kale markaan su'aal soo qaadano qodobba ka soo baxay dhowr ah oo maamulka Puntland iyo dawladda dhexe la isugu keenay in ma jiraayaan fursado gaar ah sida qodobadaas oo kale ay dawladan dawlad goboleedka Puntland helayso oo dawladaha kale ama maamulada kale jira ay weyn doonaan bari way helayaan inta ay hadda loo ogolaaday reer Puntland inta hadda loo ogolaaday galmudugna way ogolaaday way helayaan Jubbaland way helayaan North West Somaliana way helayaan intaba way helayaan hadda wax weyn oo muhiim ah maanta yaa shirkan ayay si gooni ayay la yaacnay mar si gooni lacag loogu lisay hadda ima muuqataani ima muuqato waxay ka beediidan waxay ahayd 4.5 4.5 runtii aniga xataa ma aaminsanayn aniga aan kula hadlaa xataa aaminsanayn iska daayiga su'aag waan warta waan ku aamanayaa aad baan taan ugu aamanayaa laakiin waxa kaliya waxa kaliya aan aniga kaga ficilan la waxay tahay waxa wanaagsan maadaama waddankii uu burburayo bal aan tanaasula hadda marka aan 4.5 hadda aan samayn laakiin aan ku dadaalna san ugu bixilayn
تاس بعد مهم أي واحد إن السمايان هذا أي مهم واحد كنت وين السمايان كنت مارت وهذا فوق من الدار ولا قلي يعني محوها وهذا الله لسه مدود اللي حي لسه ما يسي هذا وقد ما يوي أقول هذين إن معناها يعني نظام كحلو غيبي لكن لقى بحدونه إن لقى بحدون نظام كاس هذا كنت وين أقول هذين لكن وحنيرها أنت هذا أي لقى سعيها أنت كانوا وهريان وحد أي سجوني لونس نجي هذا إمام مقتديس كي إمام مقتاني هذا هشيس كان ولا بكوني لبعتنك إن محاس لذا هو غارنتي هرت ورقن جلا هدي ورقن جلي وايسة محا عقبته إيمان كره هدو ورقن جلي وايو لبكون إلا بعتنك ورقن جلي وايو أنا جو واحد تاجريا والله السفر يا بنتنا حقيقة وتايدة نظام كان 4.5 كا وبدو وادلي وهرجة دي هذا بكتور ما دكتوري مارك أنا جو واحد كنت تاجريا هدي وحلو بين حكومة إيمان كسوة صعته دورشتك إيمان دونته يعني كاب حظه 4.5 ومدى الصوماليات حالة دمانت أي مرايسو ويكفي عنتهي سيريا ويكفي عنتهي ودنك اللي يغان عراق ويكفي عنتهي ودن اللي يغان ودنك اللي هذا إيشاقين محوها إن أفغانستان وربشار الأسد والدقال كجرو ومدافع هذي الدورشة قبتي دورشة وين ما صندوق ملقي صوماليا نواتك مع صندوق لديك واي I think Puntland has a point. Sometimes Puntland has a point. Point by Rudelin. Lakin and Hadi Umadikra is Kua Fagde. Or she's Ki Isa may say. In a Igan Kura Awikufene, Tanko is Tasuya. What they would integral what they were allowed to call Skura N, or Tager, or Wodanki, and I got any mother a commimson. Double dentist a mart, not a sober like a commimson. Lakin Hadi de Uedo. In Hukumada so sorto. يعني إلهي ما قدره أي دعي ويدو إن أمدى 4.5 أي أمدى يعني أي كسر ويسو صوماليا ويك ويب البرتي إن واحد أنت بدن كذا شاء رمها جود هان جيسكا إن خاصة رمها صوماليا وكله إن شلي ما أنت معهن محاس لا هذا هاي صوماليا ما أنت رجدا سي مستقبل كسياسية أي لا هذا صوماليا يعني وحويا وحوي جهسة مستقبل ونكسرني وجهسة وحيكون صعتا نظام في عن أي قصة هذا أبني هو السطرية أبني قد بو السطرية ضدك الصومالية وحيو قادين إن قبيل أصلا قبيل كات كان كرينين وحيو قادين إن دين أو حبل وهي الكرينين والدين معناه كار وحكور ذات رهديت وما سوى كل هذا إسلام ويان ضدك الصومالية كل هذا إسلام ويان من رئيس كامبوني الله تسعى سير تكون الصومالية وإسلام ويان مركا إن إسلام من الحكم لجور هذين كرين إن قبيلة حكم لجور هذين كرين سيدك كلية من الصوماليات أي من ما كويل كرا وحويان إن أي سوت نازلان ومعناها أي كف كيران صوماليا سي أمدوب لهيد وأي كف كيران صوماليا سي سوت هاجل هيد وأي كف كيران صوماليا سي يقول نقول لهيد معنا مشي أهان جتي أباطين أفر سنة مشيرات سنة كور سي هيد أي كون نقضان مستقبل كو عادي هاي شكي وجر تاس آدو عادي هاي لكو حلو بها يعني صبحان ويلل يقبلو ودن كان سمطة بحية إني صبحان رك يقبلو أما حبلو ودن كان معناها كسارة ما حد ما أنتوا تاجين كسارة أي أن أي سند يعني ودنك إنه كعليان قبيل كي يكون كي كعليان يو حيابي كلام عنا قرن كي ولا غنين صمار لين يسون كعلينين ومركز صماري مركز إيه دقاقضه دستور في عن السماية دستور كذا من كوا دستور قبيويان صمار واحد هذا هل حرانا نريك حلال منش دستور كذا صار حرانا هبا كي هراء دستور كي هراء لو بانا يعني معناه يعني قاتان لك أمندمنت يكون سميان أمندمنت يكون سميان هذه ما كفدر على قشران يعني قشتان هذه القشرة إسكالاب ساسا قوة ناكسان الليد لكن دستور كاني وحلو بهاي ومدى إنه وعضيسة دستور كان هو حلال نقن كريا مركي ومدى وعضيسة إلا إنت ومدى وعضينين حلال معهم وأنا كان مانت عقبات مانت هرتاقهم واي واحد مانت بطل اللي بيجي جديسة دستور كان هكا ميدا مارتا قبيوه ومدوا حسكو دروا واحد مدوا سكو دروا كوكي هاي مركو مدوا الصومالية حكومة صوصعات وحلو بها يعني أشياء شيء حوق سارت كو دستور كابيضة يعني ترحم بيسو ودستور الصحة الصومالية سو سارت لابو محكمة دستور كان يسميسو محكمة دستور كهيد إنه يسميسو سدح الاكتر بوها الاكتر كوميشي كان هاد الجرا إن لحوجيو كباستي في عناسية أفر إن قوليه أقل كأودياشي سنة كلا سميو وقوليه سريع أقل كسنة كلا سميو شن وحلو بها هاي ومدى الصوماليات إن معناها يعني أي لهاتو أحزاب رمضان أحزاب تان معناها وحويان كتر تميو ونظام كان قبيل كأيكا قورتو ومعنى قاب أحزاب كأيكا قورتو
تاسنا وحاشين تاسية لغة فريعة حكومة صعطة إن يديرد السارطة هذه مركشان تالي هي رواية وحمد دجرتان الصومالي حقوق سؤال بعض باك تقدرنا إن هذا مركا كينيا أجوكتو إن إنك استوتها أقويان صومالي هذا دنا كينيا نتاع صومالي كينيا نتاع إن دلك صومالي أرموه ده سفي عنا ولا صعطة أو وح سامين كقوله إن دولة بدنا إسكجدن بي دولة دي وحبايد حشا دولة كلا كهشا ما حاس لا ده هاي دولة ولا بوي بحيسي أفرس إن كده وحباب حاي خلاصات كاسة هرتنا هيستو إنك استوي دلك صومالي أنت بدنا يكود عبودان دولة الصومالي اللي بعتاد أقوين ودولة ده درسكا أن أقولين إن صومالي دي شال ما أنت الهلو ما هي كله تهاي فرت إن دولة ده ديران كا واحد فرت كوفقي واحد فرت كوفقي سوى ده كان يعني كده شكينيا في إثيوبيا فرت إن حديثي لو إيهو وحويان إن صومالي دي هراء الصومالي ما أنت ويكل دوين تهاي مركز حكومة دي ده دوي دي سيد صومالي ما حد كربتان وحي كله يهين برلمان كأيان سحيي إن أيضا أفريقيا يونيون كصعدة ومشي ماذا برلمان كأيان سحيي برلمان كصومالي أيان نوير مد صومالي أيان نوير تي كله يهين مركا إن أنا واحد ما ولاله إن إسكت تاجان لغو إسكت تاجان ومعناه يعني هل عدو أنا قدر حيه وأيجن يبتلكوا هيا أنا جن يبتلكوا هيا وأنا من كان دايرة ده المجاهدين تاه يعني من كان يرى كان معناه قريها وطا إن ما هالقل دي إن أنا جن على ديرنا أيجن إلى أيجن إلى ديران مركا إن وحنس ليه هاي إن قفة دولية مارت وحو مسكحي سيكو جرتو وحويا قف كستوا دك حيني حلو دك حيني قف كلو دك حيني وواري إلا قف كفيو المسلم دك حيني مركز الصومالي ده دي والته والد وحكينا وحويا بحي جيران كوي دك حيني حلو دك حيني ميركي باكا مغن لكن دي قف كو قف كدو هدو هدو معنى قف كي معنى أوفيو بادو وقف قف في عن نقضه أو معناه قف قب مرصده معنى هذا وحويان عدة حين يسمك مرك مجيران إلا حد صوفا وحيا بعد ودم الجيران كاد سوماليا كتبنا يان وواحد حكومة سوماليا حلين كرتوا وواحد برلمان سوماليا حلين كرتوا إلا هذا يعني تبين مش جانا يسدول سوماليا كت سنة قبسنا ده ماذا هيسا كينا ماذا هيسا ما تقول سوماليا كت سنة قبسنا ماذا هيسا مرك إن تونكو حصورا كري وحويان وبوقتي هرواي وقتي هرو جري جرت يعني صوماليا وودن دونا يعني قبلدان يعني صوماليا كوين بدي لي قبسطو يعني توبي اني قبسطو توكي نوع عسا يا ولي جرا لكن هدا وها مهم ود هرت تا صورت هاد بانت ما بتاغنبا مانت وحي تاغنت ودن صومال لو جيسه لو بتسو لو بتباديا اسا مانت كوما كو جرو مانت اسباليا استاليا لا سي مانت استاك لو بخي مانت تاغنتاي هدي برك قفك جيرانك و خولي يمادو و خو كولي يمادو واخ كده هذا واحد فعلا كلية ماذا كساعدينا أو كلمينا كلمة كا كا قاضو هذا واحد حقوق سبين دوني واحد ماذا سبين سنة أو صحيح رجله أو معناه أو حيوده لكن إلا هذا سو إلا هذا وقت كان هذا أنجوجنو أريك ما في لا يدبات من هذا سو ما يلوجيستي واحد يدبات هذا يقبض ملها معيري إذا كان جودها قلي برمك سو ما ينسيه برمك سو ما ينسيه إذا أفريقيا يرونه كنا هذه يدونا يمانتين يعني كسران يعني توبي كي كسران يدونا يان وحي لها لكنا أفريقيا يرونه اللي لها لكنا ورقد وقولي كنا وران كنا لبنا ودن معنا يعني ودن كنا كبحنا تحسن وحوية وحي كحيران تاي حكومة الصومالية إمامك الصومالية كحيران تاي لكن أنت برمك الصومالي وانسحين أيوه أنت معنا حكومة الصومالية رالي كتاي لو بدو هاد واحد باتو هاد واحد واحد بهاد دحيا لا مجرى ولو قاستن كي الصومالي هاد واحد بهاد دحيا لا أنا هو ماركي هذا ما تنتهي بروفيسور عبد الوهاب شيخ عبد السمد أيوه ها أقويان صوماليات أو سوى نوقف على وضع أرمها سياسة جيسك أفريقيا أو ما أنت برنامج كي نوقف مرتيها بروفيسور واتكون ما تنتهي سيدنا جلسة قريب كشيء برنامج كوريسي قط دباتك يا استوديو تي في جينو فرسلي مقالد النيروبي